شباب السلام عليكم. طبعا هسه هاي نراقيل مثل ما تشوفون، مثل ما وعدناكم، وهاي القرعة راح نسحبها هسه ونشوف المن راح يجيب الكوب يعني. يلا ظاهر حظك فول. ما ادري بعد المن. يلا يلا اسحب. واحد عبود وواحد ظاهر. عبود انت اسحب واحدة. لا خليه يفتحها عبود دقيقة. نفتحها بالزمان. خالد. منو خالد؟ بس لا هذا بالموبايل، بس دقيقة فيه، بس دقيقة فيه. هذا خبروه. خالد جيبه خبروه. لا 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 قفل. ما موجود. لا مخبره لازم يجي. لا مسجل. يلا اسحب عبوري. لا اذا ما موجود اسحب. اقف اقف يلا اسحب. والله على الموجود، على الموجود. لا عاد واحد قاعد يجي. لا لا عبوري عبوري عبوري. وليد. وليد. منو وليد؟ عمي وين وليد؟ بس قفي. هذول ما جايين صبحيه والله. لا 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 كفينا. لا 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 بس روح. ها؟ طيب اذا خليه يروح يدور وليد هنا عندنا. دور ما موجود، يجي واحد غيره. نعيد السحبه. لا لا ما موجود الشال اسمه. اي شال. ترى ما ادري ظاهرنا حظك فول. ظهرنا كلهم ما موجود. ابو الاسم الاول ياخذ هاي والثاني ترى ياخذ هاي. حيا الله. ما غير. لا ما موجود، ما له علاقة، ما له كل شيء.